ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 12-ئاينىڭ 21-كۈنى. ئامېرىكا خەلقى ۋە پۈتۈن دۇنيادىكى خەلقلەرنىڭ، خىرىستىيان دىنىغا ئىشىنىدىغان خەلقلەرنىڭ تەنتەنىلىك بايرام كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىز تۈنۈگۈن سىلەرگە شۇنداق خوش خەۋەر دېگەن ئىدۇق. پىرېزىدېنت جو بايدېن 23-كۈنى، 12-ئاينىڭ 23-كۈنى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. بۇ قانۇن رەسمىي كۈچكە ئىگە بولدى. بۇ سىلەرگە خوش خەۋەر دېگەن ئىدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى شۇ قانۇننىڭ كۈچى ۋە شۇ قانۇننىڭ ئىجرا قىلىنىشى ۋە ئاقسارايدا پىرېزىدېنت جو بايدېننىڭ شۇ قانۇنغا ئىمزا قويۇشى ھازىر ئاسىيادا يەر تەۋرەتتى. بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيادا يەر تەۋرەتتى. ئاسىيا، جۇڭگو تۇپرىقى، جۇڭگو دۆلىتى. مۇستەملىكىسى ئۇيغۇرىستان، ئوتتۇرا ئاسىيادا مۇستەملىكىسى. ھازىر يەر تەۋرەتتى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. چىن چۈەنگو، گۇبېرناتور چىن چۈەنگو خىزمەتتىن ئىستېپا بەردى، خىزمەتتىن ئېلىپ تاشلاندى. ئۇنىڭ ئورنىغا ما شىڭرۇن دەيدىغان، ما شىڭرۇي دەيدىغان ئىككىنچى بىر گۇبېرناتور شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا ئەۋەتىلدى ياكى بەلگىلەندى. مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئەۋەتىلدى ياكى بەلگىلەندى. سىز بۇنىڭدىن ئاقسارايدا ئىمزا قويۇلغان قانۇننىڭ كۈچىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى كۆرۈپ ئالالايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەقەلەرنىڭ كېيىنكى تەرەققىياتى نېمە بولىدۇ؟ ئەۋۋەل ئاللاغا خاس، ئاندىن ئامېرىكا ھۆكۈمىتىگە خاس. ۋەقەلەر كېيىن قانداق تەرەققىي قىلىدۇ؟ ئەۋۋەل ئاللانىڭ ئىرادىسى بويىچە، ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتى بويىچە تەرەققىي قىلىدۇ. بىز تۈنۈگۈن سىزگە لېكسىيە سۆزلىگەندە نېمە دېدۇق؟ جۇڭگو كومپارتىيەسى ھازىر گورباچېۋنىڭ يولىدا مېڭىشنى تاللاپ ئالدى دېدۇق. شۇنىڭ ئىككىنچى قىسمىنى سىلەرگە سۆزلەيمىز دېگەن ئىدۇق. بۇنىڭ ئىككىنچى قىسمى قانداق باشلىنىدىكەن دېسىڭىز، ۋەتەنداش، مۇشۇنداق بىر باشلىنىدىكەن. ئىككىنچى قىسمىدا كونا گەپلەر كۆپرەك ئىكەن، لېكىن شۇنداق بولسىمۇ مۇنداق دېيىلىپتۇ مانا. سوۋېتلار يىمىرىلىشىنىڭ 30 يىللىق خاتىرە كۈنى. كومپارتىيەسى سوۋېتلارنىڭ كونا يولى كاتاڭغا مېڭىشتىن ساقلانماقچى بولدىيۇ، لېكىن ئەمدىلىكتە بولسا سوۋېتلارنىڭ كونا كاتاڭغا مېڭىشنى تاللاپ ئالدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 24-كۈنى ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سېكرېتار شى جىنپىڭ دەسلەپتە پارتىيە ئىچىدە سوۋېتلار يىمىرىلىشنىڭ تەجرىبە ساۋاقلىرىنى قوبۇل قىلىشنى تەكىتلەپ كەلدى. مەن ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە سوۋېتلار يىمىرىلىش تەقدىرىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ زىممىسىدە يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئالىمەن، دېگەن. موسكۋا دۆلەت نامىدىكى خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتىنىڭ دوكتورى ۋاڭ جياۋخاۋ غەرب دۆلەتلىرى تارىخ ئاخىرلاشتى نەزەرىيىسى دەرھال ئوتتۇرىغا چىقىدۇ، دېگەن ئىدى. كىشىلەر ئەمدى كوممۇنىزمنىڭ ئاقمايدىغانلىقىنى كۆرۈپ يەتتى ۋە نۇرغۇن كىشىلەر بۈگۈنكى سوۋېتلارنىڭ كۈنى، ئەتىكى جۇڭگونى چۈشىنىدۇ، دېگەن ئىدى. دېيىلىپتۇ ماقالىنىڭ ئىككىنچى قىسمىدا، ۋەتەنداش، بۇ ماۋزۇدا جۇڭگو كومپارتىيەسى كونا كاتاڭ سوۋېتلارنىڭ يىمىرىلىش يولى بويىچە، يەنى گورباچېۋنىڭ يولى بويىچە جۇڭگونى بىر تەرەپ، جۇڭگونىڭ تەقدىرىنى بىر تەرەپ قىلماقچى بولۇۋاتىدۇ دەپ ماۋزۇ قويۇلۇپتۇ. كونكرېت ھالدا ياكى جۇڭگو تەرەپتىن، ياكى ئاپتور تەرەپتىن ئۈزۈپلا بىر جۈملە سۆزنى قىلماپتۇ. بۇنىڭدىن قەتئىينەزەر، بۇ خەۋەرنىڭ مۇشۇ كۈندە رادىيودا ئوتتۇرىغا چىقىشىنىڭ ئۆزىمۇ ئەھمىيەتلىك بىر خەۋەر. چۈنكى ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ئۆزگىرىشلەرنى كۆرۈپ تۇرۇۋاتىدىغۇ بۇ دۇنيا، ۋەتەنداشلار. بىز ئەمدى بېشىمىزغا قايتىپ كېلەيلى. باشتىكى خەۋىرىمىزگە قايتىپ كېلەيلى. بۈگۈن چىن چۈەنگو شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئەمەلدىن قالدۇرۇلدى. ئەمەلدىن قالدۇرۇلدى. ئىستېپا بەردى. ئەمەلى ئېلىپ تاشلاندى. ئۇنىڭ ئورنىغا ئىككىنچى، ما شىڭرۇي دەيدىغان ئىككىنچى گۇبېرناتور يېتىپ كەلدى. ئەمدى بۇ يەردە بىر گەپ، بۇ ئىسىم ما دېگەن، بۇ خىتايلار ئارىسىدا ما ئىسىملىك ئادەم ناھايىتى ئاز ئۇچرايدۇ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى يەنە بىر نۇقتىدا بۇنى يوشۇرۇۋاتامدۇ قانداق؟ بۇ ئىسىم ما دېگەن تۇڭگانلارنىڭ ئىسمى بولىدۇ، ۋەتەنداش. بۇنداق ئىسىملار ناھايىتى كۆپ بولىدۇ، تۇڭگانلار قويىدۇ. خىتايلاردا ما ئىسىملىك ناھايىتى ئاز ئۇچرايدۇ. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭ نېمە مەقسەتنىڭ يوشۇرۇنغانلىقىنى كومپارتىيە ئۆزى بىلىدۇ. ئۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىنى سىز، بىز ھازىر بىر نېمە دېمەي تۇرايلى، لېكىن بۇ زور غەلىبە. بىرىنچىسى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بىر يىللىق كۆرۈشىنىڭ ياكى 2021-يىلى ئۇيغۇر يىلىغا ئايلاندۇرۇشنىڭ نەتىجىسى، ئالەمشۇمۇل نەتىجىسى، ئاسىيادىكى نەتىجە. ئەگەر بۇنى يەنە مۇۋاپىق ھالدا ئوقۇشقا توغرا كېلىدىغان بولسا، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن نېمە ئىش يۈز بەردى دېسىڭىز، ئاسىيادا مۇستەملىكىچى خىتاي مۇستەملىكە سىستېمىسىدىن بىر يوچۇق ئېچىلدى، بىر كاۋاك ئېچىلدى. بۇنى خۇددى 1945-يىلى 8-ئاينىڭ 6-كۈنىدىكى ترۇمېن ھۆكۈمىتىنىڭ ياپونىيە ناگاساكى ۋە خىروسىماغا تاشلىغان ئىككى دانە ئاتوم بومبىسىنىڭ قۇدرەتلىك كۈچىگە سېلىشتۇرۇشقا بولىدۇ. ئۇ چاغدا ئادەملەر ئۆلتۈرۈلگەن ئىدى، ئەمدى ئۇرۇش، چارە يوق. ئەمدى بۈگۈن بۇ قانۇن لايىھە، پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويغان قانۇن ئاسىيادا ھەم يەنە شۇنداق قۇدرەتلىك كۈچ بىلەن قۇدرەتلىك ۋەزىيەت پەيدا قىلدى. بۇ ۋەزىيەتتە مۇستەملىكە گۇبېرناتور چىن چۈەنگو خىتاي بېيجىڭدىن ئەۋەتىلگەن. ۋەزىپىدىن قالدۇرۇلدى. ئەمدىلىكتە شىنجاڭنىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ۋەزىيىتىگە، جازا لاگېرىغا ۋە جازا لاگېرىدا ئۇيغۇرلارنى سويقىرىم قىلىشقا، ئاچ قويۇپ ئۆلتۈرۈشكە، مۇشۇ سىياسەتكە، مەسىلەن، شى جىنپىڭ بەلگىلىگەن، چىن چۈەنگو ئىجرا قىلغان مۇشۇ سىياسەتكە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ يەردە گەپنىڭ نوچىسى، بىز باشتا ئېيتتۇق، خىتاي مۇستەملىكىچىلىك سىستېمىسىدىن كاۋاك ئېچىلدى، يول ئېچىلدى، زەربە. بىز ھازىرغىچە سۆزلەپ كەلدۇق، ئىش قەيەردىن باشلىنىدۇ؟ مەسىلەن، رۇسىيە سوۋېتلار ئىتتىپاقىنى يىمىرىلىدىغان ئىش بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتنىڭ بىرسى لىتۋادىن باشلاندى، ۋەتەنداش. بىز ئارىلىقتا بۇ ئىش لىتۋا ئىككىنچى تەيۋەن، تەيۋەن بىرىنچى لىتۋا بولۇپ قالامدۇ دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ھازىر قارىساق، يەنە مۇشۇ ۋەزىيەتتە، مۇشۇ ھال بىلەن ئېيتساق، مۇشۇ ھەرىكەت بىلەن ئېيتساق، تەيۋەن قېلىپ قالدى ئىش. مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن باشلىنامدۇ قانداق دېگەن ئىشنى، سوئالنى قويالايمىز. سىز ھەم قويالايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.